پڙهجنس ته ڪڏهوڪو چيومانس اڃا آيو ئي ناهي، بجلي آهي ڪونه مري ويا ته گرمي ۾. مستري آ ڪو ڇا گڏهه آ. آهي ته گهر هي. چنڊو ماڻهو چيو مان ٻاهر نڪري بيهان ٿو ظاهر ته ڪونهي. ڪي آيو ئي ڪونه منهنجا هٿ ٻاهر گرمي ۾ وري پاڙي وارن ڏي موڪليا آهن ڪيستائين ويندا پرائي گهر. اچي ويو اچي ويو اچي ويو. الله به آهي بجلي ڪونهي خراب آ تون الائي ڪاٿي آ. اچي ويم سائين مان اچي ويم توهان پردو ڪرايو جلدي ڪيو. اڙي اچ ابا گهر ۾ ڪوئي ڪانهي ٻار ٻچا وري پاڙي وارن ڏي موڪليا. خراب ڪاٿي آ ڏس جلدي ڪر تڪڙ ڪر ٻيا به ڪم آهن. اڙي بابا هوڏي ڪمري ۾ به نٿي هلي، هيڏي بورچي خاني ۾ به ناهي، اڳ ۾ هيڏي ته هو اسان جو موڪارو مل ته هيڏي به ته جيڪو آهي سو هلي نه، اونڌاري ۾ ٻار ٻچا ڪندا ڇا رات ماني ڀلا. هڪ ته آيا هو دير، هيڏي اڳ ۾ ڏسيس. وري تار کي ڇا لاء وتو ٿي وري ويل کان. او هن کي ڏس ته جنهن ۾ هو پريان بجلي ايندي آهي، انهي کي جيڪو آهي سو باهه ڏي نه اجلو ڪر نه، تون وري کاري تار کي اها ته نڪتي پئي آهي اڳ ۾ ئي. سائين توهان دلجاء ڪيو، مان چوان ٿو نه جڏهن مان ڏسانس ٿو ٺاهڻ ته ڏيو نه مان کي ڏسڻ ته ڏيو نه بابا، مستري مان يا تون. نه سائين نه مستري توهان آهيو اسان هاڻي ٺاهڻ اچي وياسين پر مان اها ٿو ڳالهه ڪيان اها خالي تار آهي ان کي ڇڏيو هن کي ڏسو نه سائين ان ۾ ته بجلي نه هوندي آهي. اڙي بابا چپ ڪر نه مستري مان جا تون. اڙي بابا تون آ مستري تون آ مان ڪونه آهيان مستري پر ٺاهه ته چڱي طرح ڪم ته صحيح ڪر نه ڀا. بابا ڏس نه هاڻي هن تار ۾ جيڪو آهي نه بجلي آهي هاڻي ان ۾ ڪرنٽ لڳي مان مران ته پوء تون پورو پوندين. تارن پٽيا جنهن ۾ بجلي هلندي آهي ان کي ٺاهه ته صحيح نه تون ان خالي کي ڇو چنبڙيو پيو آهين ڀلا ان کي ٺاهه هن ۾ نه هلندي آهي يار. اي چپ ئي نٿو ڪرين ها مستري مان يا تون. يار مان خالي بجلي جيڪا آهي نه هڪ تار خالي مان بجلي پيدا ڪندو آهيان مان ڇا هڻ کڻ مستري آهيان ڇا ائين آهي ڇا ڀلا تون چپ ڪر نه مستري مان يا تون. نه مستري توهان آهيو اسان هاڻي ٺاهڻ اچي وياسين پر مان اها ٿو ڳالهه ڪيان اها خالي تار آهي ان کي ڇڏيو هن کي ڏسو نه سهي. ٺاهه ته چڱي طرح ڪم ته صحيح ڪر نه ڀاء. اڙي چپ ڪندين نه ڪندين ڀلا مستري مان يا تون. کڻ پنهنجا ٽپڙ. ڪاڙن پٽيا هي ڇو ٿو خار پوي خدا جي ڀيڙا هي ڇو اڇلي مان هي مان ڪاڏي ڪندم اڙي هيڏي بيهه ته او با موٽ ته هيڏي او تا. اڙي بابا هاڻي اسان هي هلڪو ڦلڪو ڪم ناهيون ڪندا بابا مان ته توکي غريب سمجهي چيم يار ڪرائي تي رهي ٿو مولائي هن کي ٺاهي ڏيان اڳ ۾ بجلي. الائي گهڻا هتي منهنجي لاء گراهڪ ٻيا ويٺا آهن ٽرانسفارمر ٺاهڻا آهن تنهنجي هڪڙو ايتري بورڊي آ مٿو ئي کائي ويو آهان مستري مان يا تون وڃي ٺاهه پاڻ. اڙي ها اهو تون وڏا ڪم ڪندو آهين مانکي خبر آ مستري تون آهين اسان ناهيون پر موٽ هي جيڪي ڊاهي ويا آهن هن کي ٺاهه ته سهي نه هاڻي. ماري ڇڏيائين ڪنهن ٻئي کي ڏسي ڇا هي ته انهي جا هيا هي ڇو ڦٽي ڪري ويو چڱو ٿيو هل اهي به نڪتا ڪار. السلام عليڪم دوستو مان آهيان علي گل ملاح هي آهي شبير انڊڻ بهترين آرٽسٽ آهي دوستو هن کي موقعو ڏيو هن جي چينل کي لائڪ ڪيو شيئر ڪيو ۽ سبسڪرائب ڪيو جيئن هي ٽيلنٽ توهان تائين پهچي سگهي بهترين ٽيلنٽ آهي هن اسان سان گڏ ڪم ڪيو آهي ۽ هن کي جيڪو اڳتي وڌايو همت ڪيو پنهنجا سنڌي آهن هنن کي اڳتي وڌايو ته توهان جي وڏي مهرباني ٿيندي شبير انڊڻ توهان جي سامهون حاضر آهي. مهرباني دوستو جي سر مهرباني. يارو ڪر همت ڪر بس الله مالڪ ڪندو ۽ سائين توهان جي ٻڌي ته اميد انشاء الله تعالي عمل ڪندا ۽ انشاء الله تعالي ڪم اسان جو ٿي ويندو جي ها. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڊڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.